الرحمن الرحیم۔ درستاں پیش دل ءِ جولانکیاں گوں بلوچ راج ءِ اے ماتیں، مکہیں ماتیں آ فرزنداناں ما سورے سلام پیش کئیں کہ کجام آں پہ وتی ڈیھ، پہ وتی راجی بقا ءِ ہاترا وتی جاناں ندر کتاں۔ ما صد سلام پیش کئیں آ بلوچ ءِ ورنا کہ کجام وتی زند ءِ آ ہر آسائش ءَ را قربان کتاں پہ بلوچی ننگ ءِ ہاترا۔ مرچی کوہانی تلارانی تہا نشتگاں۔ ما صد سلام پیش کنیں آ فرزنداناں کہ کجام مرچی آزادی ءِ ہاترا دژمن ءِ ٹارچر سیلانی توکا ظلم سہگایاں۔ ما صد سلام پیش کئیں آ ماس گواراناں کہ مرچی کپن بستگاں، پہ بلوچی آزادی ءِ ہاترا روڈانی سرا در کپتگاں۔ مرچی اے دیوان ءَ نندوکیں اسٹیج ءِ سرا من وتی کاروانی سنگت بی ایس او آزاد ءِ مرکزی پریس سیکرٹری عقیل بلوچ و سینٹرل کمیٹی ءِ سنگتاں اور تربت ءِ سنگتاں، کش و کرے آؤکیں سنگتاں کہ مرچی اے روچ ءَ کہ کجام دیوان ءَ اڈ داتگاں۔ باز وشی بیگا ایں کہ ما بلوچ ورناہاں گندگا اوں کہ اے قبضہ ءِ خلاف ءَ مرچی چون مچ بیتگاں نشتگاں کہ دنیا ءَ را گوشگ لوٹاں کہ دژمن پاکستان 1948 ءَ چون بلوچ ڈیھ ءِ سرا قبضہ کتے۔ توپ توپنگاں گوں آ نہ مسجد ءَ را چار، نہ مسلمان ءَ را چار، نہ انسان ءَ را چار۔ ما مرچی بی ایس او ءِ پلیٹ فارم ءِ سرا اے گپ ءَ را دنیا ءِ دیما ایر کنگ لوٹیں کہ 27 مارچ 1948 ءَ ہر وھدے پاکستان کیت، بلوچستان ءِ سرا کسیں قبضہ کنت بزور طاقت، وتی توپنگاں گوں آ کسیں کلات ءِ گلیانی تہا بلوچ مہلوک ءِ لاشاں دور دیان روت ءُ بلوچی بیرک ءَ را گوں وتی توپاں گوں جال کنت ءُ دنیا ءَ را گوشی، جی نا، بلوچاں کہ ہستیں گوں ما وت آتگاں، اور بوتگاں۔ ما گوشگ لوٹیں نا مئی واجہ، بلوچ ہچبر تئی کہ ہستیں اے قبضہ ءَ را تسلیم نہ کتا اور مرچی آئی واضح ثبوت کیچ ءِ تہا آ اے مخلوقاں نشتگاں جلسہ ءِ تہا، اے واضح مثال ایں کہ تئی قبضہ ءَ را پیش ہم تسلیم نہ کتگا اور مرچی ہم کہ ہستیں تسلیم نہ کتگاں تے۔ اور منا ایکا ہم یقین ہے گو کہ ما ببیں یا مبیں، لیکن مئی اے آؤکیں نسلاں بلوچ مخلوق ءَ پاکستان ءَ ضرور آزادی گیتیں، ضرور آجو بیانتیں۔ ہر وھدے آغا عبدالکریم خان بغاوت ءِ توار ءَ برز کنتیں، مئی واجہ آرا ہم کہ احمد یار خان ءِ ترو ءَ قرآن ءِ سوگند دیگ بیت، کوہ ءَ جال کنگ بیت۔ پدا یک پنچایت ءِ تہا آغا عبدالکریم خان ءَ را 8 سال ءِ سزا دیگ بیت۔ اے ہما ملک پاکستان کہ بعض سنگتاں ادا اتکاں، آرا گوشتن کہ خدا داد مملکت ایں۔ مئی واجہاں، اے خدا داد مملکت نہ ایں، برطانیہ داد مملکت ایں۔ اے برطانیہ ءِ جوڑ کنوکین ایں، اے خدا ءِ، واجہ خدا ءِ جوڑ کنوکین نہ ایں۔ مرچی ما بلوچاں وت گندگا ایں کہ ہما ملک کہ گوشگا ایں کہ بیا اے درا کہ ہستیں قوم پنجابی ایں، سندھی ایں، پشتون ایں، سرائیکی ایں اور بلوچ ءِ ملک ایں۔ نا واجہ، بلوچ ءِ وتی جند ءِ یک زبانے ہا، ما زاناں، ما اے ٹکرا وت دیستہ کہ دشمن ءَ را مئے زبان ءَ چنچو نفرت ایں، مئے پاد ءِ سواساں چنچو آرا نفرت ایں، مئے اے ڈر کہ مئے گورا ہاں، ایشاں چارا چنچو نفرت ایں، آئی آرا بلوچ ءِ نام ءِ سرا ہم نفرت ایں۔ ہر کس گوشی کہ ما بلوچ ایں، آ گوشی کہ آ بمریت ایں۔ گڑا اے چون کہ استیں بلوچ ادا کہ استیں آئی گوں ہور بیگ کت کن، نندگ کت کن۔ دشمن منا وت فرمائینگا ایں کہ من تئی سرا کہ استیں ظلم جبرن کہ استیں قبضہ کتگ و نشتگوں۔ اور ما اے مخلوق گوشن نا، پنجابی ءَ را آئی نام ءَ مگرے، آ مسلمان ایں۔ آیا واحد کمبر مسلمان ءِ چکے نہ؟ آیا ڈاکٹر خالد مسلمان ءِ چکے نہ؟ بابو نوروز مسلمان ءِ چکے نہ بوتا کہ تو آرا قرآن ءِ سرا سوگند داتے، برتے پھانسی داتے؟ آیا حمید مسلمان ءِ چکے نہ بوتا؟ مرچی دنیا ءَ را ریپینگ ءِ ہاترا ہر جاگہ ہم کسے قبضہ کتا، آ گڑا اسلام ءِ نام، مذہب ءِ نام ءَ را استعمال کتا۔ اور مرچی حقیقت انت کہ بلوچ ڈیھ ءِ سرا ہم قبضہ بوتا، آئی ءَ را ہم اسلام ءِ نام دیگ بوتا۔ مئے لہتے ادا ہما ٹھیکیدار ہستاں، آ ہر وھدا کایاں گوشنگے کئے گوں کوہا گوں وتی سرا میڑینیتے۔ مئی واجہ گو کہ کوہ ہرچی کہ مزن بہ بیتیں، لیکن یک ہم سرگے آرا لگی ہر وھدے آئی ہم دنز بال کننتے۔ مرچی چنچو بلوچانی کہ